جیڑھے ویلے لنگھو، ہوں ویلے موبائل تے کھڑا ویلا ڳبھڑے۔ کاکا کیا ہے؟ خیر ہے تیکوں؟ چاچا جی، اے ٹائم پاس ہے۔ کیہدا ٹائم پاس ہے؟ ایندے وچ کیڑھی شے ہے یار جیڑھی تیکوں نظر آندی ہے؟ ایندے وچ فل مذاقی فنی آندے ہن، بندہ کھل کھل کے پاگل تھی ویندے۔ اچھا۔ ہاں۔ ٻیا کیڑھا کم ہے ایندے وچ؟ ایندے وچ بس ایہو کم ہے، 4، 4 گھنٹے ضائع تھی ویندن، مک ویندن۔ ایندے وچ مذاقی فنی آندن۔ کلھا بندہ ہووے نا، اوندا بعد دل لڳا رہ ویندے۔ اچھا۔ جی ہاں۔ ٹائم the پتہ نہیں چلدا۔ اچھا، پتہ نہیں چلدا ٹائم the? پتہ ہی نہیں چلدا۔ بھئی کتنا ٹائم لڳ ڳیا؟ کتنا ٹائم، پتہ کتنے کتنے گھنٹے مک ڳئے نے۔ ایندے وچ کوئی شے ݙکھا تے سہی۔ چلو، اے میں تہاکوں ݙکھینا، ہݨ تہاکوں پتہ چل ویندے۔ اے ݙیکھو۔ ول ݙکھا، ول ݙکھا۔ اے، اے۔ اے ݙکھا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ول میں اپݨے کوں گھننا ہے۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے ول ملدا کتنے دا ہے؟ اے ملدا 20، 25 ہزار دا مل ویسی۔ اے تہاکوں مذاقی فنی جے ویڈیو ݙٹھے وے نا؟ ہاں۔ ٹھیک ہے، اے اساں ویڈیو تہاکوں ݙکھا ݙیسی۔ مل ویسی؟ مل ویسی۔ 20، 25 ہزار دا؟ جی ہاں۔ کم کیا نہیں؟ جی؟ کم نہیں ملدا؟ کم؟ گھٹ ریٹ دے؟ گھٹ ریٹ دے؟ او گھٹ ریٹ دے، ایں دو ہتھوں ٻئے زیادہ ریٹ دے ہوندن۔ اچھا۔ بس 20، 25 ہزار دا تہاکوں مل ویسی۔ چلو ٹھیک ہے، میں گھن آئی ڳیا۔ ٹھیک ہے۔ پتر، ذرا آ نا، ڳالھ سݨ۔ آ ڳالھ سݨ، جلدی آ۔ جی ابا۔ اچھا ابا، میں 1 منٹ آیا، آیا۔ ہاں ابا، کیا ڳالھ ہے؟ پتر، ڳالھ ہے۔ ہاں۔ کہ میکوں موبائل گھن ݙے۔ ابا، تیکوں کیا کرݨے موبائل؟ میرا نا ہݨ ٹائم پاس نہیں ہوندا، کلھا ٻیٹھے ٻیٹھے سم سم کے نا میں تھک ڳیا۔ اچھا۔ میکوں ہݨ موبائل گھن ݙے جیندے اتے او ہر ملک دے چیزاں نظر آندین۔ ہاں۔ ٹک ٹاک وغیرہ وغیرہ، گانے بجانے، ڈرامے۔ ہاں۔ چلو میں کلھا جیویں ٻیٹھا، ہاں، اوویں ݙیکھی رکھساں، میرا ٹائم گزر ویسی بابا۔ ابا، ہݨ لوک کیا آکھیسن ݙیکھ کے؟ لوک آکھیسن ݙیکھ بابا تھی کے موبائل چائی وتے، ویڈیو ݙیکھدے، ڈرامے ݙیکھدے وچ۔ بابا ایویں نہ کر، ساݙا نک نہ کپوا۔ او بابا، اے کوئی ڳالھ کائنی، اساں جیویں اتھے ٻیٹھے کلھے ݙٹھی رکھسوں، اساں لوکاں دے سامݨے تھوڑا چا کے ونڄݨے۔ کائنا ابا، ایویں نہ کر توں، ایویں کوئی رشتہ دار، کوئی مہمان آ ویندے، ول او ٻیٹھے ݙیکھسن سئیں بابا کیڑھے کم لڳیا کھڑے، اساں کیا برادری دے منہ ݙیسوں، توں نہ گھن موبائل۔ او بابا، میکوں گھن کے ݙے۔ کتھوں گھن آ ݙیوں ابا، پیسے دی تنگی ہے۔ پیسے دی تنگی کیݙی ہے، میکوں گھن ݙے۔ کوئی بچہ کائنی، کوئی بندہ کائنی جیڑھا ٻہہ کے ڳالھ کرے، کوئی ڳالھ کرے۔ او کلھا ستا پیا ہوساں نا۔ ہاں۔ مزے the time گزر ویسی میرا۔ ابا، توں کتھاں ݙیکھدا رہ ڳئے موبائل؟ کون تیکوں خراب کریندا پئے عمر چ آݨ کے؟ اے تاں میں نیندر چ ݙیہدا پیا ہم۔ اچھا۔ ہاں۔ یا بابا، توں نہ کر، پیسے دی تنگی ہے۔ اساں تیرے کول آݨ کے ٻہہ کے گپ ہی لایا کریسوں، تیکوں کلھا کائنا ٻہوݨ ݙیسوں، گپ شپ لائی رکھسوں۔ او بابا، میکوں موبائل گھن کے ݙے پتر، میں تیکوں ٹھیک آہدا پیا، توں میری ڳالھ من ونڄ۔ اچھا۔ میکوں موبائل گھن ݙے۔ اچھا۔ ہاں۔ میں ایویں نیندر دے وچ خواب وچ ہی چلیندا پیا اوکوں، ݙیہدا پیا اوکوں۔ توں موبائل نہ گھن، اساں گپ شپ ہی لیسوں تیرے نال، تیرے نال ایویں ٻہہ کے ڳالھیں کریسوں، ٻہہ کے دنیا داری دیاں، ٹھیک ہے نا؟ توں موبائل نہ گھن ابا۔ کہ گھن ݙے، اڳوں ول بدتمیزی کرینے، الٹی ڳالھ کرینے، جݙاں تیکوں میں آکھ ݙتے میکوں موبائل گھن ݙے، بس۔ او کتھوں گھن ݙیواں؟ کائنی پیسے میرے کول، کائنی پیسے۔ جتھوں کر میکوں گھن ݙے، بدتمیزی والی ڳالھ ختم کر۔ تیکوں آکھیا نا، ول زبان توں زبان چلائی ویندے۔ اچھا۔ ول ہک ڳالھ توں ول الٹی بھائی ݙوجھی ڳالھ کر ݙیندے۔ اچھا۔ تیکوں آکھیا گھن ݙے، بس ڳالھ ختم۔ ابا بابا کاوڑیا کھڑے، پتہ نہیں کیندے کول ویڈیو ݙیکھ آئے، موبائل ݙیکھ آئے۔ اتھے ستے ستے نیندر چ ݙیہدا پیا میں۔ اچھا۔ ہاں۔ ابے کوں جیڑھا نا، فی الحال میں آسرا ݙتی رکھدا ہاں، ابا گھنا ݙیندا، گھنا ݙیندا، ایویں وقت لنگھدا ویسی۔ اینکوں کیا موبائل، رشتہ داراں کیا منہ ݙکھیسوں؟ رشتہ داراں کوں منہ نہیں ݙکھا سڳدے، ہر ٹائم موبائل چ وڑیا رہسی، ہر ٹائم موبائل چ لڳیا رہسی۔ اینکوں گھلیندا رہساں میں آہستہ آہستہ نا، اینکوں آکھیساں، ہا ہا، گھنا ݙیسوں، گھنا ݙیسوں۔ ابا۔ جی، جی۔ میں تہاکوں موبائل گھنا ݙیساں، ٹھیک ہے، تساں پریشان نہ تھیو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ موبائل گھن ݙیسو نا؟ میں گھن ݙیساں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ہݨ پتر میری ڳالھ من ڳئے، موبائل گھن ݙیسی، بس منجی دے ستے۔ اے، کھیل نہیں کھیݙے بس، کوئی کم ہی کائنی نا، صرف موبائل چلاوݨا ہے۔ بس ٹائم پاس تھی ویسی، وقت گزر ویسی۔ او آکھ ݙتے میرے پتر تیکوں ابا موبائل گھن ݙینا، میں کہ ٹھیک ہے گھن ݙے۔ ٻکری سوہݨی مل ڳئی ہے۔ 5، 10 ݙینہہ تھی ڳئن، فیصل بھائی کوں ونڄ کے پیسے ݙتی آواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فیصل بھائی گھر ہن؟ گھر کائنی۔ فیصل بھائی ہوری ٻکری ویچ ڳیا نا۔ اچھا۔ 25000 دی۔ 25000 دی؟ جی ہاں۔ توں ݙے ݙے پیسے۔ میں اپݨے پتر کوں پیسے ݙے ݙیساں۔ ٹھیک۔ ݙے ݙے پیسے۔ او بابا جی۔ 25000 پورے نے؟ جی ہاں، جی ہاں۔ ڳݨ گھناں؟ جی ہاں، ڳݨ گھنو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ 25000 تے آ ڳئے۔ ایکوں میں ہݨے ٹکاݨے لا ݙینا۔ آپے ݙٹھی ویسی کیا بݨدے کیا نہیں بݨدا۔ ہیں؟ اے ابا تاں موبائل گھن کے ٻیٹھے۔ ہینے کتھوں موبائل گھن گھدے؟ ہیندے کول پیسے کتھوں آ ڳئے؟ او تاں ٻیٹھا خوش تھیا ٻیٹھے، ویڈیو ݙیکھدا ٻیٹھے۔ او ہینے پیسے ہیندے کول کیݙوں آ ڳئے؟ کیݙوں ہینے موبائل گھن گھدے؟ میں ابے کول پتہ کریندا کتھوں ہن پیسے۔ ابا، کیݙوں موبائل گھن گھدے توں؟ کیا ݙیکھدا ٻیٹھے، کیا کھلدا ٻیٹھے توں؟ ایہو تے میں چاہنداں کہ موبائل میرے کول ہووے۔ ہاں۔ میں ݙیکھاں تے ہساں۔ ہاں۔ تے کھلدا رہواں۔ اچھا، نہ اے ݙس، اے ݙس، اے تیرے کول پیسے کیݙوں آئے؟ موبائل توں کتھوں گھدے؟ ہݨ تیکوں سچی ݙس ݙیواں؟ ہاں۔ حقیقت، او تساں جیڑھی ٻکری ویچی ہئی، ہاں۔ 25000 دی، ہاں۔ او میکوں چھوہر پیسے ݙے ڳئے۔ اچھا۔ انہیں آکھیا بھائی کوں پیسے ݙے ݙے اپݨے پتر کوں۔ اچھا۔ تساں لیٹ کیتے، میں او پیسے چا ڳیا، میں بازاروں موبائل گھن آیا۔